منگشائي مان اوهان کي خبر ڏيندا هلون محمد شفيق جوکيو جي رپورٽ مطابق هر سال جيان هن سال به درگاهه جنگشاهي پير رحمت الله عليه تي رمضان جي مهيني ۾ چوڏهين شريف جو روزو افطار ڪرايو جنهن ۾ خصوصي خطاب مولوي الحاج فضل الله حسيني جنگشاهي وارو جن روحاني بيان ڪيو. نعت شريف آصف بروهي پڙهي محفل ۾ روحانيت جي فضا چاهي ڇڏي. درگاهه جي گادي نشين سائين ڀورو ڀنڊيو فقير، سائين عبدالڪريم خليفو ستارو ڀنڊيو، گل ڪريم خليفو، سائين علي نوازو خليفو، علي شير ڀنڊيو، سائين اميد علي جوکيو، صحافي شفيق جوکيو، صوفي حسين علي جوکيو، صوفي حسنين علي قادري سميت هزارين مريدن عقيدتمندن شرڪت ڪئي.